ክብሬን አምላክ ኩልኹም ቅዱሳን ኣብ ቤትኩም ዘለኹም ኣብ ተፈላለየ ቦታ ኹንኩም ትከታተሉና ዘለኹም እግዚኣብሔር ጐይታ ሰራዊት ኣብቲ ዘለኹምሞ ምሳኹም ይኹን። ብርኽትን ሕያወይትን ኢድ ኣምላኽ ትተንክፍኩም። ፈውሲ ሒዛ እትመጽእ ኢድ፣ በረኸት ሒዛ እትመጽእ ኢድ፣ ምድሓን ሒዛ እትመጽእ ኢድ ኢድ እግዚኣብሔር ኣብ ዘዘለኹምሞ ቦታ ትምጻእ። ንምድሓንኩም፣ ንፈውስኹም፣ ንለውጢ፣ ንበረኸት፣ ንምድያብ፣ ንምውራስ ኢድ እግዚኣብሔር ኣብቲ ዘለኹምሞ ቦታ እግዚኣብሔር ርሑቕ ኣይርሕቆን። ኣነ ዶካን ናይ ቀረባ ኣምላኽ ጥራየ ናይ ርሑቕካ ኣይኮንኩንዶ ይብል መንፈስ እግዚኣብሔር ዘይክልክሎ ቦታ ዘይውስኖ ካብ መንፈስካ ናበይ ክኸይድ ካብ ገጽካስ ናበይ ክሃድም ኣብ ላዕሊ እተደየብኩ ንስኻ ብኡ ለኻ ኣብ ታሕቲ እንተወረድኩ ንስኻ ብኡ ኢኻ መንጸፈይ ኣብ ሲኦል እንታ እንጸፍኩ እኳ ንስኻ ብኡ ኢኻ ክሳዕ ወሰን ምድሪ እንተኸድኩ ብኽናፍ ወጋሕታ በሪረ እንተሸበብኩ ኣብ ጫፍ እንተኾንኩስ ኣብኡ ህላውነትካ ኢድካ የማነይትኻ ምሳይ ትኸውን። ንስኻ ጸልማት እኳ ይጸልምተካን ኣብ ጸልማት ከም መዓልቲ ኢኻ ትበርህ ኢሉ እግዚኣብሔር ቦታ ዘይውስኖ ኣብ ኩሉ ዝርከብ ኣምላኽ ከምዚ ኣብዚ ቦታ እዚ ዘሎ ኣብቲ ዘለኹምሞ ኸዓ ምሳኻትኩም መንፈስ ቅዱስ ኣሎ። ክብርና ኣምላኽ ይኹን። ንነፍሲ ወከፍኩም ከዓ ክትንክፈኩም ህይወትኩም ሓንሳእ ንሓዋሩ ክልውጦ ናብ በሪኽ ቦታ ኸደይቦ ናብ በረኸት ከምጾ ሓርነት ኣብ ህይወትኩም እግዚኣብሔር ክእውጅ፣ ሰላም ኣብ ህይወትኩም እግዚኣብሔር ክእውጅ፣ ምፍታሕ ኣብ ህይወትኩም እግዚኣብሔር ክእውጅ፣ ድንቅን ተኣምራትን እግዚኣብሔር ኣብ ህይወትኩም ክገብር። እግዚኣብሔር ዝተንከፎ ጥራዩ ዝልወጥ፣ እግዚኣብሔር ዝበጽሖ ጥራዩ ዝልወጥ፣ መንፈስ ቅዱስ ዝኣተዎ ጥራዩ ዝልወጥ። ስለዚ ክብርን እግዚኣብሔር ይኹን። ሎሚ እግዚኣብሔር ነፍሲ ወከፍና ይተንክፈና፣ ብቓሉ ገይሩ ይተንክፈና። ቃሉ ልኢኹ ፈወሶም፣ ቃሉ ልኢኹ ካብ ጉድጓዶም ኣውፅኦም፣ ቃሉ ልኢኹ ካብ ማእሰርቶም ፈትሖም፣ ቃሉ ልኢኹ ካብ ሞት ኣተንስኦም ዝብል ጽሑፍ እዩ እሞ። ሎሚ እግዚኣብሔር ብመንፈሱ ቃሉ ይልኣኽ። ንነፍሲ ወከፍና ዝኸውን፣ ነዚ መዓልቲ ዝኸውን እግዚኣብሔር ቃሉ ይልኣኽ። ክብርን ኣምላኽ ይኹን። ትሒዝናዮ ዘለና ተኸታታሊ ትምህርቲ ክንቅጽሎ ኢና። ግብሪ ሃዋርያት ኢና ነጽንሕ ዘለና። ግብሪ ሃዋርያት ሻምናይ ምዕራፍ በጺሕና ኣለና። ካብ ጥቕሲ 26 ኣቢሉ ስጋዕ ጥቕሲ 40 ዘሎ ኢና ንሪኦ ዘለና። ብዛዕባ እቲ ስሉብ ኢትዮጵያዊ ስሉብ ፊልጶስ መጺኡ ወንጌል ሰበኸሉ ከመይ ኢሉ ናብ እምነትን ናብ ህይወትን ከም ዝመጸ ኢና ንርኢ። ቅድሚኡ ዘሎ ካብ ጥቕሲ 3-4 ኣቢሉ ንድሓር ክሳዕ ጥቕሲ 25 ርኢናዮ ኣለና። ፊልጶስ ኣብ ሰማርያ ኸይዱ ወንጌል ከም ዝሰበኸ እሞ ኣብኡ እንታይ ከም ዝኾነ ርኢና። ስለዚ ኣብኡ ዝረኣናያ ዘይተድሕን እምነት ከመይ ከም ዝነበረት ርኢና ኣለና። ካብ 26 ስጋዕ ጥቕሲ 40 ኸዓ እተድሕን እምነት ከመይ ከም ትመስል ኢና ንርኢ ዘለና። እግዚኣብሔር ቃሉ ክፈልና ሓፂር ጸሎት ምስ ጸለና ኣብቲ ተኸታታሊ ትምህርቲ ክንከይድ ኢና። እግዚኣብሔር ኣምላኽና እዚና ንኽብረካን ነመስግነካን ኣሎና። እዛ መዓልቲ እዚኣ ኣብ ዕድሜና ስለ ዝወሰኽካና ገጽካ ንርእየላ፣ ንኣኻ ንደልየላ፣ ድምፅኻ ንሰምዓላ ብርኽቲ መዓልቲ ስለ ዝሃብካና ጐይታ ነመስግነካ። ሕጂ ድማ ከምቲ ንስኻ ብቓልካ ዘተስፈኻ እዮ፣ ወዲ ኣምላኽ የሱስ ክርስቶስ ኣነ እንተኸድኩ ይሕሸኩም፣ እቲ መጸናንዒ ክመጽዩ ንሱ ክምህረኩም፣ ናብ ኩሉ ሓቂ ክመርሓኩም እዩ ዝበልካዮ መንፈስካ ኣብ ማእከልና ይገለጽ፣ ይምሃረናን ይምርሐናን፣ ናብ ሓቂ ቢሉ ይውሰደና። ንመንፈስካ ንፈቅድ ኣለና። ስጋ እንደምንጸጥ ኣብሎ ያው መንፈስ ቅዱስ ንስኻ ተዛረበና። ወኣምላኽና
በትዝኸውን ዘበለ ሁሉ ስምካ ምእንቲ ክኸብር ስምካ ምእንቲ ክገንንሲ እግዚአብሔር ተረኺብካ ስራሕካ ስራሕ ንስኻ ኢኻ መንፈስ ቅዱስ ንእግዚአብሔር ንኣቦ ንወዲ ኣማከልና ተኽብሮ እሞ መንፈስ ቅዱስ ስለ ስም ኢየሱስ ክርስቶስ ኢልካ ንሕያው ኣቦ ንእግዚአብሔር ኣምላኽና ኣማከልና ልዑል ኣብሎ ክብሪ ኩሉ እግዚአብሔር ንኣኻ ንበካ ምሳና ስለ ዘለኻ ተመስገን ብሽም ኢየሱስ ኣሜን። ክብሪ ንጎይታ ይኹን። ኣብዝ ሓለፈ ዝረአናዮ ካብ ጥቕሲ 26 ንድሓር ዘሎ እተድሕን እምነት ኣብ ሓደ ሰብ ክትህሉ ሰለስተ ዓበይቲ ነገራት የድልዩ ኢልና እምነት ናይ ብሓቂ እተድሕን እምነት ብዙሕ ዓይነት እምነት ስለ ዘሎ እታ እተድሕን ዓይነት እምነት ግን ሓንቲ እያ። ስለዚ እታ እተድሕን እምነት እንተዘይረኺብናያ ከይደሓና ክንተርፍ ንኽእል ኢና። ስለዚ እታ እተድሕን እምነት ክትርከብ ሰለስተ ነገራት ከም ዘድልያ፣ ሓደ ብግቡእ እተዳለወ ልቢ ኢልና፣ ካልኣይ ቁኑዕ ትምህርቲ ሓቂ ዝኾነ ስክሪፕቸራል ዝኾነ መፅሓፍ ቅዱሳዊ ዝኾነ ቁኑዕ ብቕንዕና እተመቕለ ቅዱስ ፅሑፍ ትምህርቲ የድሊ። ሳልሳይ ድማ ብወገን ሰማዒ ትኽክለኛ ዝኾነ ግብረ መልሲ ሰማዒ የድሊ። ግቡእ እተዳለወ ልቢ ክንብል ከለና ኣብዝሓለፈ ጎይታናን መድሓኒናን ኢየሱስ ክርስቶስ ኣብ ወንጌል ማቴዎስ ምዕራፍ 13 ካብ ጥቕሲ 3 ጀሚሩ ስጋዕ ጥቕሲ 23 ከነንብብ ከለና ጎይታናን መድሓኒናን ኢየሱስ ክርስቶስ ኣርባዕተ ዓይነት ሰባት ኣለዉ ኢሉ ወይ ኣርባዕተ ዓይነት ሰማዕቲ ኣለዉ። ስለዞም ኣርባዕተ ዓይነት ሰማዕቲ ሓደ ሰማዒ ከም መገዲ መሲልዎ፣ እቲ ኻልኣይ ሰማዒ ቁሩብ ሓመድ ዘለዎ ከውሒ ገይሩ መሲልዎ፣ እቲ ሳልሳይ ሰማዒ ኸዓ ግራት እሾኽ ዘለዎ እሞ ነቲ ዝተዘርአ ክበቁል ከሎ ዝሓንቕ እሾኽ ኢሉ መሲልዎ ኣሎ። እቲ ራብዓይ ግራት ካብ ፅቡቕ መሬት ኢሉ እተዳለወ መሬት ንምቕባል እተዳለወ ንምፍራይ እተዳለወ መሬት ኢሉ መሲልዎ እቲ ዘርኢ ቃል ኣምላኽ እዩ። እቶም ዝሰምዑ ሰማዕቲ እቲ ግራት ከኣቶም ሰማዕቲ እዮም ኢሉ ክትርጉሞ ከሎ ጎይታና የሱስ ክርስቶስ ተራቢሉ ተርጊምዎ ኣሎ። መገዲ ዝኾነ ልቢ ኣሎ። መገዲ ዝኾነ ልቢ ኩሉ ዝወስዶ መገዲ ስለ ዝኾነ ሓንሳእ ናብዚ ሓንሳእ ናብቲ ኣበይ ከም ዘሎ ዘይፍለጥ ብዝረኣዮን ብዝሰምዖን ዝውሰድ መገዲ ዝኾነ ልቢ ሰይጣን ከዓ ዝፈትዎ ልቢ እሱ። እቲ ቓል ምስ ተዘርአ ኣብኡ ምስ ወደቐ ኣብቲ መገዲ መናፍስቲ ይመፁ እሞ ምንም ምስትውዓል ስለ ዘይብሉ ነቲ ቓል ካብቲ ልቡ ምእንቲ ከይበቁል ከም ዝወስድዎ እሞ ኣብ እምነት ከም ዘይበፅሕ ተዛሪቡሉ። መገዲ ዝኾነ ልቢ ምሂርካ እንተመሃርካዮ ቃል ኣምላኽ እንተነገርካዮ እንተስማዕካዮ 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 ጥብ ዝብል ኣብቲ ልቡ ዋላ ሓደ ዝተርፍ ነገር የብሉን። እቲ ቓልኣይ ድማ ቁሩብ ሓመድ ዘለዎ ከውሒ ኢሉ ነቲ ቓል ክቕበሎ ከሎ ተሓጒሱ ይቕበሎ፣ የንጨብጭብ፣ እልልታ ይገብር፣ ብዙሕ ነገራት ይብል፣ ኣሜን ይብል፣ ይሰራሰር፣ ይሕጐስ በቲ ቓል። ስለቲ ቓል መከራ ክመፅእ ከሎ፣ ፈተና ክመፅእ ከሎ፣ መስቀላዊ ነገር ክመፅእ ከሎ፣ ክሕተት ከሎ ግና ነቲ ዝኣመነሉ ሓዲግዎ ይኸይድ። ምኽንያቱ እቲ ቓል ኣብ ውሽጢ ኣትዩ ካብ ርትዒ ዝተቐበሎ ዘይኮነ ሱር ዘይሰደደ ስለ ዝኾነ ኣብቲ መሰረት ከውሒ ዝኾነ መሰረት ዝኣተወ ስለ ዘይኮነ እቲ ፀሓይ ምስ መፀ ከም ዘቐምስሎ ነቲ ግራት ነቲ ተኽሊ እቲ ልቡ ከምኡ ዝኾነ ድማ ፈተና ክመፅእ ከሎ ነቲ ቓል ራሕሪሕዎ ነቲ እምነት ራሕሪሕዎ እዩ ዝኸይድ። እቲ ሳልሳይ ኣዝዩ ዘገርም መብዛሕትኡ ሰብ ኣብዚ ሳልሳይ ዘሎ ኮይኑ ይስምዓኒ። ፅቡቕ መሬት እዩ፣ እቲ ቓል ምስ ተዘርአ ይበቁል እዩ፣ ይዓቢ እቲ ቓል
أفرغ بالصح قبل كلنا قال مسؤوز بقول صحياي سلزلوا إشوخ سلزلوا زحنق إشوخ أفرم أنت غيبت صحسي حانيقو يحزمو أمد حانا يبت صحن أبهيوات يبت صحن أفره يبت صحن صدقي يركبن مخنياتو حاليوت زعالم زيا معشاو هابتي نايز مدري بلج لج زبل نقر وركي جنزب بيت ماكينة فيم شم كبرت أبزام درزي أزلو سب كركبون كحزوني لو ددعري زقوي زبلة شلمون ناي كنت كنت نتي زبلو ددعري وكقوي نتاوش تزن برقال كيف ره أمدحان كيمت مس يسوس كرستوس ترى غيبو غاي تولد كلو تحانيقو يموت مو أمدحان أيبت صحن إلو لازم الدلاو لبيا الزيوا قداسي لبغ الدالو خاصق إلو سلزي الدالو نم الدلاو لبزو حقزو نقرات كم زلو أبزا حالة في قرب تقي سنير منفساو نقر كرداكا قليل نقر يكون نعم لخ نقر كرداكا بفتصوم قليل نقر يكونن ويتانا المدحانينا أن يسوس كريستوس ندك مزامرتو ناي مدر نقر نقيركم كابزي ترداكم زي ناي سماي نقر نقيركم كما يقيركم كتفلتو أي تصعروانيهم أي تفلتوانيهم قنا ناي سماي نقر زرداكم ساعات كما تسيلو بغاميكم زردوم كنقروم كله اتمنفس حكي أبغاتكم تزمهر منفس أوشتغم مزمتة اتمنفس سمعو حكي كرداكم كقبريو إيلو يزارب لازم نسب نلبو نأمنت كدال وزخئل نايكزيها بهير منفس مخانو نحزو اتني أملاخ نقر بسقا اي بتصحني بأمرو سب اي بتصحني يني أملاخ نقر سقاو سب منفساو نقر كردو اي كيلني منفساو نقر بمنفس بمنفس زمرمر سلازخواني نتزي آماني تنكيو أزق ألزي أب كورنتوس قدامي كورنتوس كلاي معرف أم بيمنا يونيرنا خبتق سعسرته إتمنفس قنا مع عمو أملاخو قوى قيترفة نقول يمرمري مو مسبلة نانا أملاخ بمنفسو قلت ألنا إزبل سلازي أملاخ نانا إتمع عمو أملاخ زمرمر منفس قدوس نا أملاخ حسب زفلت اتمنفس قدوس نا انا دما مسيحو سلازغلت النا اتن املاح حساب اتمنفساوي حساب يرد عنايو يلو او غزارب كله اتسغاوي سب نتا امنفس املاح زلو ايقبلوني بمنفس زمرمر سلازخونه نعو عشنت يمو كاستوعلو ايكالونيو إلو أب كورنتوس قدماي كورنتوس معرف كلته كابتقس عصر تربعة جميرو ينقرنا سلازي منفس قدس نلب سب نأمنت انت زيد دالي و سب نوانجل كقبلن كأمنن يش أنقو تنكاتي قال مسكال إلونا نتومز طفو عشناتي نعلم قال مسكال عشناتي نعانا ننقبلون ننأمنون قنا حي الأملاخ نمدحانيو يبلنا سلازي نعلماويان نتوم لبوم زتسلمته أملاخ بمنفسو انتزير ديئوام انتنعنا زرد أنا حدا معلتي نتوانجيل كريستوس كقبلو وچنكي مخانو دات بزمخنياتينا خل قزيه أبكر ما أملاك نقرب كلنا سلتم حتان سلزيتم زيت ملسو كم تقدم نحنا غيت ملسنا خلنا زنبرنا يوزن برزلو أبصل مات زلو أبصل مات كلو أبصل مات كم زلو زي فلتو زلو جيابي هير تراخبهم نلبهم بمنفسك حرصو بمنفسك بس حيو أبوز أو عيو ما أبوز أو عن تزيكوين أبايز متسيلا نيلكا يخمو وقزيابير بفاتات أو عيو
ድምፅኻ ውሽጦ ማስማዓዮ እሞ መንፈስ ቅዱስ ርዳእ ኢልና ንፅሊ በዚ ምክንያት እዩ ንዓና ካልኦት ፀልዮምልና ድምፂ እግዚኣብሔር ክንሰምዕ መንፈስ ቅዱስ ረድዩና እምነት እተድሕን እምነት ረኺብና ህይወት ረኺብና ነቲ ተሰቕለ ምእንታና ዝሞተ የሱስ ክርስቶስ ንሱ ኣምላኽን ሰብን ምዃኑ ክርዳእናን ክግለፀልናን ምእንቲ ሓጢኣትና ከም ዝሞተን ከም ዝተቐብረን ከም ዝተንስአን ካብ ሞት ከም ዝተንስአን ኣብ ክብሪ ኣብ ሰማይ ከም ዝዓረገን ብኽብሪ ከዓ ከም ዝመፅእ ናፍቖት ነፍስና ኮይኑ ከም ዝተርፍ ዝገበረ መንፈስ ቅዱስ ሕጂ እውን ነቶም ካልኦት ክገብር ይከኣለ እዩ። ክብሪ ንኣምላኽ ይኹን። ስለዚ ቃል መስቀል ነቶም ዘይኣምኑ ቃል ኣምላኽ ክነግረና ከሎ ኣይሁድ ምልክት ይልምኑ፣ ጥራውያን ከዓ ጥበብ ይደልዩ። ንሕና ግና ነቲ ንኣይሁድ መዐንቀፊ እምኒ ዝኾነ ንኣህዛብ ከዓ ዕሽነት ዝኾነ የሱስ ክርስቶስ ንሰብኽ ኣሎና ኢሉ። ስለዚ ንዘይኣምኑ እምኒ መዐንቀፍን ከውሒ መንሳተትን ከም ዝኾነ ቃል ኣምላኽ ይነግረና። ስለዚ ልቢ ክዳሎ ናይ መንፈስ ቅዱስ ፕሬዘንስ፣ ናይ መንፈስ ቅዱስ ህላውነት፣ ናይ መንፈስ ቅዱስ ኢንተርቨንሽን ጣልቃ ገብነት፣ ናይ መንፈስ ቅዱስ ናይ እግዚኣብሔር ልዕላዊ ፍቓድ ኣብ ምድሓን ሰብ እግዚኣብሔር ኢዱ እንተዘየእትዩ ሰባት ክድሕኑ ኣይክእሉን እዮም። ንኣምላኽ ከነምልኾ ከለና ብኩሉ ሓይልና ነምልኾ፣ ፍስስ ንብለሉ መዓስዩ እንተኢልና ርእስና ከነድሕን ዘይንኽእል እግዚኣብሔር ኣብ ማእከል ጣልቃ ኣትዩ ህይወት ክንረክብ ዝገበረና ምዃኑ ምስ ፈለጥና ጥራይና ናይ ብሓቂ ኣምልኾ ዘይግባአኒ ረኺበ ኢልና ብምድና ንእግዚኣብሔር ኣምላኽና ክነምልኾን ከነኽብሮን ክንግዝኦን እንኽእል። ስለዚ መንፈስ ቅዱስ ክኸፍተልካ ከሎ ጥራይ እዩ ዝርዳእካ። ነታ ሸያጢት ቀይሕ ሓሪ ሊድያ ትበሃል ኣብ ፊልጲ ዝነበረት ሃዋርያ ጳውሎስ ክሰብኽ ምስ ሰምዓቶ እግዚኣብሔር ከዓ ነቲ ቓል ምእንቲ ክርዳእ ስልባ ከፈተላ እሞ ናብ እምነት መፀት ይብለና። ክብርና ኣምላኽ ይኹን። ስለዚ መንፈስ ቅዱስ የድሊ ልቢ ክዳሎ። ካልኣይ እተድሕን እምነት ክትህሉ ንልቢ ክዳሎ ዘድልየሉ ሓደ ካልእ ከዓ እንታይ እዩ? መልእኽተኛ መልእኽተኛ የድሊ፣ እዙዝ መልእኽተኛ። ኣብዚ ፅሑፍ ናይ ግብረ ሃዋርያት ሻምናይ ምዕራፍ ክንርኢ ከለና ናይዚ ስሉብ ኢትዮጵያዊ ምድሓን መልኣኽ እግዚኣብሔር ድማ መንጎ መፂኡ ንፊልጶስ ንዓ ናብ ጋዛ ኪድ ምስ በሎ ፊልጶስ ከዓ ሰገጥ ከይበለ ብድድ ኢሉ ንኣምላኽ ሰሚዑ ከም ዝኸደ ኢና ንርኢ። እዚ ጋዛ ዝበሃል ቦታ ኣብታ ከተማ ጋዛ ኣይኮነን፣ ካብ ኢየሩሳሌም ናብ ጋዛ ዘውርድ መገዲ ኣብኡ ኸይድካ ክትከይድ ደልየካ ኣለኹ ንደቡብ ኣቢልካ ኺድ ኢልዎ። እዚ ጋዛ ዝበሃል ቦታ ኣብ ቃል ኣምላኽ ክነንብብ ከለና ጋዛ ከተማ ናይ ፍልስጥማውያን እዩ። ጋዛ ካብ ናይ ፍልስጥማውያን ከተማ እታ ተፈልጠት ኣብ መፅሓፍ ቅዱስ ተደጋጊማ እንረኽባ ሃገር እያ። ምስኣ ኣቑሻት ኮይነን ከተማታት ኣብቲ ኸባቢያ ዘለዋ ኣሽቃሎንን ዕቕሮንን ዝበሃላ ብፍላይ ኣብ ሳሙኤል እንተዘኪርና ትታቦት ተዘሚቱ ምስ ተወስደ ኣብ ኤሽቃሎንን ኣብ ዕቕሮንን ኣብ ጋዛን ዝነበሩ እዮም ንእስራኤል እቶም ፍልስጥማውያን ዘሚቶሞም ዝነበሩ። ጋዛ ግና ኣዝያ ካብ ኣምላኽ ዝዓለወት ከተማ ስለ ዝነበረት እግዚኣብሔር ነዛ ከተማ እዚኣ ጨሪሱ ከም ዘጥፍአ ብነቢያት ገይሩ ደጋጊሙ ጋዛ ክግልብጣየ ኢሉ፣ ጋዛ ክዕንዋየ፣ ጋዛ ምድረ በዳ ክገብረየ ኢሉ እግዚኣብሔር ደጋጊሙ ብነቢያት ተዛሪቡ ነይሩ። ኣብዚ ግዜ እዚ ፊልጶስ ናብኡ ክልኣኽ ከሎ እግዚኣብሔር ዛጊት ንጋዛ ፈሪድዋስ ገልቢጥዋ ቀፂዕዋ ከም ዝነበረ ኢና ንርኢ። ክነግሮ ከሎ ካብ ኢየሩሳሌም ናብ ጋዛ ዘውስድ መገዲ እሱ ባዲሙ እዩ ባዲሙ እዩ ዓኒ እዩ ሞኺድ ናብ ገጽካ ኢሉ ይልእኮ። ስለዚ ኣብ ጾፎንያስ ትንቢት ጾፎንያስ እንድሕር ኣንቢብና ካልኣይ ምዕራፍ ጥቕስ 4 እግዚኣብሔር ንጋዛ ከም ዝፈርዳ
او تزاري بلون بارسي غازاخت حدق اسقالون كتبادم اشدود بقطري كتسغوغ اقرون دما كتمنقوسيا غازاخت حدق يا يلو اموسكا ام عرف حاده كاب تقص شدشت جميرو كم زيبل جابير كم زيبل الله ناب إد إدوم أحليفوم كهبوامسي نخلهم مركو ماري خوموام يا ممّا سلسلست جبن غازا إرسل أربع تقوادا معتي أبا كابا أيكمل لسنة أنا ناب كثر غازا حوخ سددي ناد دارشاتها مخ كبلوه إلو جيابير تزاريب فيليبوس كلاخ كلو ناب يورساليم ايكونن ناب توعو زخواني بوتا هابتن حاقوسن تدلان زلو وبوتا ايكونن زلو اكو زلو ناب زيب هكاكا ناب زي مچو نابتن غازا زورد مقد خيد إلوا فيليبوس إذا دمتم السمع نبز مدربة زخونة بغزيابهر زعانو بوتا نمنتا يخي دايبلن سكت كيبلة ناملاق تعزيزي فيليبوس كيدو منمكوا أبزحزو أبسماريا عاب من نغغح عابي محفاس انت نبره ريفايفال يزول اما كان ريفايفال يزول فيليبوس بيدو كان انت وصلوا حمومات حاولوا سبات نونجلي اززلو منجست املاح يسبخالو بصح تامرات يزغون زلو بيدو ازيو متشو بوتا يونيو فيليبوس سلازي ابكمزي هواهو كله دمص اغزابير مصيو ملاح اغزابير تلايخو مصيو نابتز بادمس زبادمس سب زيبلو كاب يورساليم ناب غازا زوسد مغدن ابو خيد يلوازلو زغرم ناي فيليبوس باهري زستو حلكو عزوز نياملح عزوز اغلغالي كم زنبره استوعيله اذا خذ طعم بوت از ريفايفال زلو حمومات زفو وصلوا زلو تعمرات زغبرلو زلو سبات ناب غويتا زمصلو زلو انا بقى بصبغ بوت ايزلو خنا با يخيديلو من ما يتخرخر ناملح سميعو كيم مسامسه نذ طعم زبال بوت حديغو نابت زيب هغ كابوتا كخيد ناملح سميعو كم تعززه انا نري ونجيلاو فيليبوس ناملاخ سميعو بمئزازو دما سلوب إتيوبياوي نمدحان مخنيات كوينوا زي مئزازنا بزوح برغت كترف يخيلي مئزازنا ها نحنا برغت نخالو اتكع برغت كمتس يخيلي مئزاز فيليبوس نت سلوب إتيوبياوي مدحان نمدحان مخنيات ننعز العالم هيوت مخنيات كوينوي ابتقال املاح كنا نبب كلنا ابتقص عسران شدشتن ملاح زيابير جنان فيليبوس تنس امو بتاخ ابيور ساليم نقازات تورد مقدن ابدبوب ابيلكا خيد نساخا باديما ابزبادم ووتاي زلو كوزلو باديما جن كيدو الو تقص عسران شو حتى انترينا تنسيوخا خده ابلنا كما اذا امسل عزوز لبي كم زنبرو فيليبوس نري امبار تدحن امنت كتهلو التدالو لبي كهلو اللو التدالو لبي كهلو منفس قدوس نلبي كرتحن كتنكفون اللو التدالو لبي كهلو ملاختنيا كهلو وانجيل زبتصح لوخ حراي زبل ازوز اقل قالي يدلي
كبرنا أملاك يخون نا يوناس تاريخ هم بيبنا لنا يوناس أزوزا قلقالي نبر يوناس أي كيدني إلو زعبي أربع مايل كخيد تأزيزو أربعة مئة مايل زوست مقدي كخيدي حاسبو أنصار زعبير مسوم صعبو مسكوين مسمى صعبون بفوتسوم نتقال زتعززو خقبر فغادنيا أي نبرن من مقوى فقط زيابير كالحنوم انت نبري نسب نانوي زي مئزاز نا يوناس قن مترفوم نيرو حاوك زيابير ماتش يمود دوم نير زيابير كالحنوم سلز دليه قن نيوناس حر أبيلوه ترز حر رأي زبلا قل قالي زيابير تكاملو معايت أملاح كم زخوني نره أمدحان سبات معايت خنكوون زيابير كبر سرح يبونال كبر سرح ممهرانن سبختن ونجلاوانن نايك زيابير قال نايك قالوا عقل قلتي زخونو ابتغال املاح كنقرنا خلو معايتي املاح نا املاح مسارحتو معايتي املاح يلو تسويحنا قالو سنزم معايتي املاح كندستو قهولو متن التمدحان ناي سبات كمزك الاتف اين زنقا قويتانان مدحانينا نيسوس كريستوس نتهزبو خلو مثل ايو دنجس قل له تهزب بزح مصر آية انتاي لهم مرسني انتاي كوين الله نحسد سعادي الله سعادي الله قنا عايتي زعزدو يلون عايتي يلون عايتي يلون اما ابونة اخلو عايتي كل اخلو انتاي قبرو لمنو عايتي غلق عايتي يدليهم ناي ونجيل لغات يدليهم وانجل كيما سامسوز مهرو يدليو الزوزات لؤخات يدليو كتعم كله زلاخو كيتعم كله زلاخو امتشو بوتا زلاخو امدرب داقا ابزبادم بوتاها زلاخو زي مسامسو نمتشو تمتراي زي حسبم نتناي املاك حساب فقاد نمقلقال زقبطو نتقال أملاخ بتغكلك مغلوه إلهم زتنسوه حراي زبلو دمسك زيابير سميحهم زخلو تتعمن دياي تتعمنن تمتشونن دياي تمتشونن رغب الله دياي رغب الله نزيك ولا دمسك زيابير سميحهم كم فليبوس نبتزباد مبوت أخيط مستبعالس بددتيلو إي فليبوس كيدو نتسلوب إيتوبياوي نأفريكا خا ونجيل نخاتو مغنيات كوينو عابس راح سريع كبرنا أملاخ يخون اتسال ساي لبي دلو لبي كهلو ابتتحت دلو لبي انتا يدلي نا أملاخ زدلي لبي يدلي تصدق زدلي تصدق زدلي ابتقال أملاخ بعشران شوحتن كنا نبب كلنا بزبط احنا يزلنا شامنا يمعرف قبر هواره النهود ما إثيوبياوي سلوب سب أي أب هندك إذا هندك الوزلو معرق إيو معرق معرق بالك لو خمسي فرعون زبال حجي فرعون أب جبس إيه نايم تاي ملكتي نايم معرق ملكتي هيرودوس أويان عند هيرودوس زبال هيرودوس أويان زبالو كمتي انتا ام زبالو زوم فيم زخونو فلوتاتنا ممرح زلو ناي نقسنت نقر زلوهم نعوي زمن هندكي ناي ايتيوبيا كبل كولو هندكي خالك عكم ناي فرعون نقر كم زخوني نحزم سلازل سلوب ايتيوبياوي كاب هندكي نقستي ايتيوبيا زي ايتيوبيا تبايل تسوي عزلو بوتا ابي كم زخوني تم تمرامرو كنا قرونا خلوه أب صحفات كم زنببكو ساوزرن بارت دوبواوي كفلي ناي قبسي ناب سودان قصو زخده اتما اوزلوه كا ات قصوم قربت ناي قصوم تسليم زخوانه اتي ايتيوبياوي زبل تسليم مالت كم زخوانه قال نقال يتغال اتي ترقوم زنقرنا مالت سلزي كاوي بوتا كم زنقلة نرأيو كاب دوبوب قبسي أتحيزو ناب يورساليم
በኤሮፕሌን ዘይኮነ በማኪና ዘይኮነ በምንታይ ዝኸይድ ዘሎ ብሰረገላ እዩ ዝኸይድ ዘሎ። ስለዚ ዝስሉብ ኢትዮጵያዊ ኣዝዩ ኣዝዩ ዘደንቕ ኳሊቲ ነይርዎ። እቲ ኳሊቲ እንታይ እዩ? ኣብ ልቡ ዘይመልአ ሃጓፍ ነይርዎ። ሃጓፍ ይደሊ ነይሩ። እቲ ተዳለወ ልቢ ክህሉ ዝደሊ ዝምርምር ንኣምላኽ ክረኽቦ ዝፀምእ ዓይነት ኣብቲ ውሽጡ ጉድለት ከም ዘለዎ ተረዲእዎ ሲ እቲ ሃጓፍቲ ክመልኦ ኢሉ እንታይ ዝገብር? ሃሰስ ዝብል። ስለዚ ስሉብ ኢትዮጵያዊ ካብ ህንደኬ ንግስቲ ኢትዮጵያ ስልጡን ኣዛዝ ኩሉ ገንዘባ ዝነበረ ክሰግድ ንኣምላኽ ክደሊ ሳምሃው እቲ ናይ እስራኤል ኣምላኽ ሓቀኛ ኣምላኽ ምዃኑ ነቲ ሃጓፉ ክመልእ ጽድቂ ክህቦ፣ ጽድቂ ዝደሊ ሰብኣይ ነይሩ፣ ጽድቂ ክህቦ ኣብ እስራኤል ዘሎ ኣምላኽ ኣሎ ኢሉ ስለ ዝሓሰበ ካብ ኢትዮጵያ ካብ ደቡብ ግብፂ ናብ ኢየሩሳሌም ነዊሕ ጉዕዞ ተጓዒዙ እዚ ስሉብ ኢትዮጵያዊ ንሓቀኛ ኣምላኽ ዝደሊ ሰርች ዝገብር ልቢ እዩ ነይርዎ። እቲ ዝነበሮ ክቱር ድልየት ጽድቂ ድማ ነቲ ዘይምችውን ነዊሕን ዝኾነ መገዲ ተጓዒዙ ናብ ኢየሩሳሌም ክመጽእ ገይርዎ። ሂ ዋዝ ሰርችንግ። ይደሊ ነይሩ። እንታይ ይደሊ ነይሩ? ጽድቂ ይደሊ ነይሩ። ኣበያ ትርከብ እታ ጽድቂ ኢሉ ይደሊ ነይሩ። ንኣምላኽ ይደልዮ ነይሩ። ኣብ ኢየሩሳሌም ዘሎ ኣምላኽ እዩ ተሓቀኛ ኣምላኽ ኢሉ ስለ ዝኣመነ ንኣምላኽ ክሰግደሉን ብኡ ድማ ክባረኽን ክትንከፍን ኢሉ ናብ ኢየሩሳሌም ከደ። ብዛዕባ ኣምላኽ እስራኤል ከመይ ኢሉ ከም ዝሰምዐ መፅሓፍ ቅዱስ ኣያዘንትወልናን እዩ። ፕሮሰሌት ከም ዝኾነ እውን ልቋስ ኣይነገረናን። ምናልባት ፕሮሰሌት ዘይኮነሉ ምኽንያት እኳ ስሉብ ስለ ዝኾነ ክኸውን ይኽእል እዩ ክንብል ንኽእል ኢና። ከመይሲ ስሉብ ፕሮሰሌት ክኸውን ብሕጊ ሙሴ እተኸልከለ እዩ። ስሉባት ኣይሁዳውነት ሲቲዝን ክረኽቡ ኣይፍቀደሎምን። ፕሮሰሌት ክኾኑ ኣይክእሉን እዮም ነይሮም። ኣብ ዘዳግም ምዕራፍ 23 ጥቕስ 1 ፍረ ነፍሱ ተቐጥቀጠ ወይ ብልዕቱ ተሰልበ ናብ ማሕበር እግዚኣብሔር ኣይእቶ ኢሉ ትእዛዝ ኣቐምቢጡ ኣሎ። እዚ ስሉብ ኢትዮጵያዊ ኣብ ዓዱ ዝኸበረ ሰብኣይ እዩ ነይሩ። ዝኸበረ ኩሉ ዘለዎ ዝመልኣሉ ዓይነት እዩ ዝመስል በቲ ምድራዊ። እቲ ቓል ኣምላኽ ክነግረና ከሎ ኣብ ህንደኬ ንግስቲ ኢትዮጵያ ስልጡን ኣዛዝ ኩሉ ገንዘባ ነበረ። ናይታ ሃገር ገንዘብ ዘመሓድር እዚ ሰብኣይ እዚ እዩ ነይሩ። በዚ ናይ ዘመንና እዚ ማዕርጉ ሚኒስትሪ ኦፍ ፋይናንስ ወይ ከዓ ሴክሬታሪ ኦፍ ትሬዥሪ እዩ ነይሩ። ከመይ ዝመሰለ ማዕርግን ሃብትን ዝነበሮ ሰብኣይ እዩ ነይሩ። ምስናይ ዝኹሉ ሃብቱን ክብረቱን ጣዕሚ ህይወቱን ግና እዚ ኩሉ ማዕርጉ ግና ውሽጡ ዘይመልአ ሃጓፍ ነይርዎ። ነዚ ናይ ነፍሲ ሃጓፍ ናይ ውሽጡ ሃጓፍ ምእንቲ ክመልእ ነፍሱ ምእንቲ ክትዓግብን ክትዓርፍን ድማ ዘዕግቦ ሓቀኛ ኣምላኽ ክረክብ ሃሰው ይብል ነይሩ። ይደሊ ነይሩ። ጽድቂ ክረክብ ይደሊ ነይሩ። በዚ ምኽንያት እዚዩ ነዚ ነዊሕን ዘይምችኡን ኣህላኽን ዝኾነ መገዲ ካብ ዓዱ ካብ ኢትዮጵያ ናብ ኢየሩሳሌም ክጓዓዝ ዝወሰነ። እንተኾነ ግና ኢየሩሳሌም በፂሑ ሰጊዱ ክምለስ ከሎ ናይ ነፍሱ ሃጓፍ መሊኡን ዓጊቡን ተሓጒሱን ልቡ ዓሪፉን ዝተመልሰ ኣይመስልን። ገና ሃጓፉ ከይተመልአ ካብ ኢየሩሳሌም ተመሊሱ ገና ነቲ ሓቀኛ ኣምላኽ ክፈልጦ ገና ሃሰው ይብል ነበረ። ኣምላኽ በቓሉ ከም ዝግለጽ ድማ ኣስተውዒሉ ስለ ዝነበረ መጽሓፍ ትንቢት ኢሳያስ ካብ ኢየሩሳሌም ዓዲጉ ከንብብ ጀመረ። መጽሓፍ
ቅዱሳት ጽሑፋት ዘሐዘ መጽሐፍ አፍት ግዜ ተخترሆቦ በፍጹም አይካልን አዚው ብሰቲሮሞ አቂቦሞ በሐለው ትዝህልዎ ኢቱ ጽሑፋት ነይሩ ከይጠፈ كم زحج زلو بقليلو ديبليكيت كتغبرن كتصحفون كتبازحن زقل ذكالو لغزيي نبرن كترخبو يتخلن يخا اذا سب ايزي كما يغيرو خمس رخبو ندعي اتم مهورات كزاربو خلو هافتام سلاز نبره بزو غنزب نزا مصحف ايزايا اسكركب كنديا شحات غنزب سلاز نبره خفيلو يغزي وايم زلو نايت صدق دليت سلاز نبره كصدق صدق املاح እተሃጓፍ ናይ ልቡ ጽድቅ ዝደሊ ዝጠሚ ዘሎ ናይ ውሽጡ ክመልአሉ ዝደልዮ ዝነበረ ኣብኡሎ ኢሉ ይረክብ ይሓስብ ስለ ዝነበረ ንዕኡ ክመልአሉ ክብልሲ ዘሎ ኩሉ እንተሸጠ እኳ እንተ ኣሽሙ ይብሉን ዕዳ ይብሉ ጽድቂ እዩ ዝደሊ ነይሩ ጽድቂ እዩ ዝጠሚ ነይሩ ጽድቂ እዩ ዝጸሚ ነይሩ ካብ ኢትዮጵያ ንግብፂ ዘኸዶ ጥሜት ጽድቂ እዩ ስለዚህ ናይ ኢሳያስ መጽሐፍ ገዚኡ እንደገና በኢየሩሳሌም በጽሑ አይ አገበን አይ ተሐጎሰን አይ አረፈን ሰግዱ ኸምለስ ኮሎስ እተሃጓፍ ናይ ልቡ አይ መልአን ገና ኸመልአለ ይኽእል ይዝበሎ መጽሐፍ ካ ገዚኡ መጽሐፍ ገዚኡ ትንቢት ኢሳያስ ናይ ኢሳያስ መጽሐፍ ሒዙ ኸምለስ ኮሎ ንሪኦ ክምለስ ከሎ ከዓ ኣብ ሰረገሉ ተቐሚጡ ትንቢት ኢሳያስ የንብብ ነበረ መጽሓፍ ትንቢት ኢሳያስ ዝመረፀሉ ምኽንያት ምናልባት ነቲ ኩነታት ህይወቱ ዝዛረብ ክፍሊ ስለ ዘለዎ ክኸውን ይኽእል እዩ ኣብ መጽሓፍ ቅዱስ ኣብ ኢሳያስ ተስፋ ንመጻተኛታት ተስፋ ንስሉባት ተጻሒፉሎ ኣብኡ ኣብ ትንቢት ኢሳያስ ምዕራፍ 56 ካብ ጥቕስ 3 ጀሚርና እንተንበብናዮ ከምዚ ይብል እቲ ምስ እግዚኣብሔር ሕብረት ዝገበረ መጻተኛ ብሓቂ እግዚኣብሔር ካብ ህዝቡ ክፈልየኒ እዩ ኣይበል እቲ ስሉብ ድማ እንሆ ንቁፅኦሜ ኣይበል ኣብ ትንቢት ኢሳያስ ስለዚ እግዚአብሔር ከምዚ ይብላሎ ነቶም ሰናብተይ ዝሕሉ ናይ ዘሐጉሱ ዘከሐጉሱ ዘሓሪው ኪዳነይ ድማ ዘጽንዑ ስሉባት ናኣታቶም ኣብ ቤተይ ኣብ ውሽጢ ደንበይ ስፍራ ካብ ወዳትን ኣዋልድን ዝበልፅ ስም ክህቦም እየ ዝብል ጽሑፍ ኣለዎ ስለዚ እዚ ስሉብ ኢትዮጵያዊ ነዛ መጽሓፍ ኢሳያስ ንበይና ፈልዩ ዝገዝኣላ ምኽንያት ነቲ ህይወቱ ተስፋ ዝኾኖ ቃል ስለ ዘለዎ ክኸውን ይኽእል እዩ ዝኾነ ኾይኑ ግና እዚ ስሉብ ኢትዮጵያዊ ንጽድቂ ብምሉእ ልቡ ዝደሊ ሰብኣይ እዩ ነይሩ ኣምላኽ ነቶም ብምሉእ ልቦም ዝደልይዎ ጥራይ እዩ ዝርከበሎም ነቶም ብምሉእ ልቦም ዝደልይዎ ጥራዮም ኣይሰዶምን እዩ ዓስቢ ሂቦም እዩ ሪዎርድ ይገብሮም እዩ ኣብ ዕብራውያን ምዕራፍ 11 ጥቕስ 6 እቲ ናብ ኣምላኽ ክመጽእ ዝደሊ ኣምላኽ ከም ዘሎን ነቶም ዝደልይዎ ኸዓ ዓስቢ ከም ዝህቦን ክኣምን ይግብኦ ይብለና እግዚኣብሔር ንዝደልይዎ እግዚኣብሔር ሰርች ንዝገብሩ ክደልይዎ ክረኽብዎ ኢሎም ጽድቂ ክረኽቡ ኢሎም ንዝደልዩ እግዚኣብሔር ይርከበሎም ኣብ ኤርምያስ ምዕራፍ 29 ጥቕስ 13 ብምሉእ ልብኹም እንተደለኹምንስ ክትደልዩኒ ክትረኽቡኒ እውን ኢኹም ይብል ኣብ ዘዳግም ምዕራፍ 4 ጥቕስ 29 ንእግዚኣብሔር ኣምላኽካ እንተደለኻዮ ብኩሉ ልብኻን ብኩሉ ነፍስኻን እንተደለኻዮ ክትረኽቦ ኢኻ ይብል ስለዚ እግዚኣብሔር ንዝደልይዎ ይርከበሎም እዩ እግዚኣብሔር ቀረባይ መጽሓፍ ቅዱስ ኣብ ፊልጵ 4 ምዕራፍ ከምኡ እንዲ ዝብል 4:4 እግዚኣብሔር ቀረባይ ስለዚ እግዚኣብሔር ነቶም ዝደልይዎ ቀረባ እዩ ነቶም ዝደልይዎ ይርከበሎም ነቶም ዝደልይዎ ይግለጸሎም እዩ ኣብ ወንጌል ዮሃንስ ጎይታናን መድሓኒናን የሱስ ክርስቶስ ክጽሊ ከሎ ኣብ ምዕራፍ 7 ጥቕሲ 17 ፍቓዱ ክገብር ዝደሊ እንተሎ ንሱ ብዛዕባ ትምህርተይ ክምህር ከሎ ጎይታና ክጽሊ ከሎ
إلى الله يقريتها خمر كله أو إنجيل يوحنا اسمع راف شو عتة تقص عشر شو عتة فقادو خجبر زدل أنت الله نسوب زعبات مرتاي كاب أملاك أنت خوينو ويس كاب رأسي أنت خوينو زارا بزلكو كفلتي فقاد أملاك خجبر زدلي كفلتو أين تفقاد أملاك إيل كبرنا أملاك يقول نعملاك زدلي يروخ قال إخزيابيرا وانجيل ماتيوس معرف حمشته قويتانا مدحانيا يسوس كريستوس كسبق كله أفتنا يكرن سبكات كم زيلو بمنفس دخاتات منقست سمايات ناتاتهم يامو بوصعانيهم مسبالة أبتق شدشته صدكي زت أميون زت أمون كت أقبي أمو بوصعانيهم سلازت صدك زدالي واخرخ بواي نعملاق زدالي واملاق قلت اللامي سلازت سلوب إتيوبياوي يدليون يرون عملاق يدليو اب غبرهات معرف 10 تخن خلنا قرنليوس زبال نتنا يهود ام نا يهود املاح يدليو نبره هي واز سيرشينج قرنليوس غنزبون دخاتات يبكم تاملاح زدليو خغبر صدقي اغزابير كغونا صف اغزابير صدقو خغلصلو اتناي اسرائيل املاح كغهادلو نت هاغواف لبو زملؤ يدلني يرك قرنليوس قرنليوس بقتري خصل خلقو يبل نادر يا خلن اغزابير بقتري خصل خلقو لك قتري ملاخ اغزابير مصواب قدمي دوبله قرنليوس صلوت كان مصوات كان اب قدما املاح نمذكرتا تسمعيو حجد ما ات هاغواف ناي لبغا ات تميت نصدقي زلكاري ايلهو مو صدق خبكا مصي يلهو نبيتروس أبيوبي الله صواعيو كما يجير كهم زصدق كنغركايو لو ما هغواف كهمولاي لو متميت كخصقبه زصاميو خصقبيوم زصامو خراويوم اتم زصاميو ناينغيرا تميت ايكون ناي صدق تميت اتم زصامو ناينغيرا صمات وين هاي ماي صمات ايكون ناي صدقي صمات كركبلومين زابير زدليو يركبلوم نكرنيليو استرخيبلو نزل سلوب إثيوبيا وصدق زتم زنبرة زدالي زنبرة أبي أرساليم كيدونا يرخبان مصحف غزي وتنبيت إسياس النام ببخيت كله أتي seeking searching أتي بندلاي نعم لح صدق إكزي أبهر أبسماي كوينو ريوة ريوة من تكرن ليوس ملأخ كابسماي تلايخو من تسلب إثيوبيا وإخزيابهر كالسماي ملأخ ليهو كيدوت ملأخ كأن فليبوس قدفز ريفايفال زي ودعي ودحن عصوانات كسر حبزت ودير له كالوت كقبروهم حجين عخاقن دليك اللهو ناب دوبو بابيل كا ناب غازا كابيور ساليم ناب غازا زورد مقدي أبتزب عدم أبوتا ناخد نعيز دليني اللهو searches gabrallo nay cornelius ka khom na tsellen na tsebben kollo malakh egziabher metsiu talaykhu egziabher zudeliwo yirkabellom iw dispatch gabr malakhu yilakh agelgelto yilakh menfesu yilakh nhadaseb na tsedq zudalli tsedqi min tkhubo midhan zudalli midhan min tkhubo egziabher yilakh يلاخ صدق زتاميو زصامو كصاغبيوم امو بصانيو سلازي املاح بملو لبو زدلي نا املاح بملو لبو زدلي سب وي فقادو فليتو خغبر زدلي سب املاح كيتغلصلو سق ايبلن desperate كوينو زلمن desperate كوينو بلبون اغزابيهر زدلي بلب صدق املاح زدلي بلب فقاد املاح كغبر زدلي اغزابير كيتغلصلو سب ايبلني ازو سلوب ايتيوبيا ازو ايتيوبيا او سلوب سب ايدما بملو لبو املاح زدلي صدق زدلي سب اي ينيرو كم تاع صبق تمرت زرخ تقبل تدالوت لبو دلو ينيرو لبو دلو سلاز تدالو لب انت هاي كم زمسل نقلبل تدالو لبي ونا مدحن زمتس التدالو لبي تبو قرات
مستزرق فرزهب التدالو اقرات التدالو لبي يو فرزهب هب سد كزمتس اذو سلوب ايتوبيا او التدالو لبن اروا بمولو لبن املاح سلزدالي رم املاح تقل صلو املاح كم تراخبو مصحف قدس كزن تولنا خلو ابتصر اسران تشعاتن مسكتنا في شاملا يمعرف قبر هاريات منفس كعه نفليبوس حلف نبت سرقلا كرب بلو فليبوس نبقو قوي نبي إسائياس كنبب سمعمو إذا تنبب استستوع لدو اللوخة بلو نسخة أحدك وخي مهارني كميلي خوان اللي بلو نفليبوس كهذا يبو مسوك قمت لمنو إذا سب عايز تصدق زدر لسابي إذا سب عايز زارب النزول لستستوع لدو اللوخة زب لنزول لسقلدو قالوا له حق حزوي مسنن قالوا له مخر املاح حزوي مسنن قالوا له نوشتي زعقب حزوي مسنن نعم ساي تسقل ابسر قلاي بلو لمنو اتزنب بوزن برخف لي تحف كازي وكم بجعنا محردي تسحبه عبيد قراتي وسخ كم زبل قنشل كا كم وافو واي كفتن بمورد فردو تسعره بمورادو فردو تسعره هيوتو كم مدري تمونك سيامو نولدو من كزن تويخل اتسولو كعان فليبوس اتنبي بزعبا من يوز زبل زلو بزعبا رؤسو دويس بزعبا خاليو زبل زلو اسكن قرن نلمنك كالهو يلمن لسولو فليبوس كا افو غفته كابزات صحفت زياء جمير دماء بزعبا يسوس وانجيل سبخلو يبلنا كم زيائلو نام مدحان اتسبعي كم زمتسي نرئل لنا مبار التدحن امنت كلو انا قداماي التدالو لبي كولي قبا التدالو لبزبلنا يو لبخميلو يدالو بمنفس قدوس يزدالو لبغميلو يدالو وانجيلاويان مسيوم قال املاح ازوزات وانجيلاويان كلو خلو كلو خلو ازوزات ممهاران كلو خلو لبي يدالو اتسالساي قال لبغميلو يدالو نغزيابيه زدلي صدق زتامي نصدق حاسس زبلا اتواغواف ناي وشتو ترديو كمالو اغزيابير كمال الله زدلي سيرتشز غبر لبو نمنت اتدالو يزغول التدحن امنت كتلو اتخال اينت بي قنع اقراربا تمرتي يدلي قنع تمرتي بتخكل التمقلة قدسات صحفات ينا مدحن زمتس التدحن امنت سبك هلو عبرت السرح نايمن فسكدوس قنع اقراربا تمرتي تمرت قدسات صحفات أقداس مخانو نستوع لل قنع أكرار بات تمرت وي قنع تمرت قدسات صحفات انت زي اللي تخكلن ياتدحن امنت كتفتر هاي تخلن يا قنع أكرار بات وي قنع تمرت أب قدسات صحفات زت كورة وي قدسات صحفات زما أكلة وي قدسات صحفات مسرت قبرة Scripture centered, Zuhane, Intahoinu, Betatimurti, Tuitimurti, Zabal. Amas half could this? Galena Bib Galena, Abtimetios Kadaim Ara. Not a Zubluan, as I felt to all. Yubit. Untwai Zumuru Lowin. Untwai. ثلاثة تقلن يا زغون قال أملاخ مصحف قدس مسرت زقبرة كل سال صحفات مسرت زقبرة تمرت انت زي كوينو قال زغونة تمرت حقا يا أمنتا وش تسبك فترة يكلني زي تعام انت تعام زي مكار انت مكار زي مست انت مست اللي بسبز وسد عينة الزراربان تخوني تتقلن يا زغونة قنع ناكزيا بير حكي ملوك مخرام لاخ أما صحاب كدس زلو
نسون تزاي تسابيخو نسون تزاي تمهيرو سابات حقنيا امنت التدحن امنت كرغبو بفتصم اي كولوني ابتقدم زمن اتوم امنتي توم نغال املاخ زنبوبو ويتوم ايهوداويان زما حبلو تبوغ نجر نحنا ونكون قبرو تبوغ غيني سمعني عاويلكا قدسات صحفات من باب لماد نيرو كم بوبو خلوا عاويلهم يم زنبوب عاويلكا من باب نتتم بوبوس تسامعو سلازغونكا لو تيامتسي نخذ ذكره كتستوع له عاويلكا ختم بوبو خلها دقاقيمكا ختم بوبو خلها مستوع حال كان ناتغفته يخيدي سلازي كوما عينة امنت سلازنا بارم طما يهوداويان عاو إلوم يوم زنبوبو نيروم ابتغال أملاك كنا نبب كلنا بحدش كيدان ويتانا المدحانينان يسوس كرستوس الفريساويان وقصهم كلو أبدا أبات كوينم عاو إلوم يوم زيس اللي هو عاو إلوم يوم نتغال أملاك أما قدي زيزاربو زنبرو صبونا قرال لوو سلازي زو سلوب إثيوبياوي زتمهارو نقر نسويو أبصر قال له خفي له خيد كله أبدق قال له خسع سمعه عاوي له نتم بيت إسايا سكن بب كله أبتم أبتقاي زال له وقاخر بشهم كي سمعه نزب الحساب يقول له أبو خفي له عاوي له نتقدس صحف ينببو كم زنبره أبتقال ننبب نتزنببو زنبره كفلي لقاس كم زمتلنا كابتن بيت إسايياس معرف حمسان سلستن كاب تغسي شو عادت سقع تغسي شو مونتن شو عادتن شو مونتن يزن ببنيرو تتصحف كم تقدم نازم ببنايو كم زيبل كم بقع نمحر الدي تسحبه اب ايد قراتيهو سق كم زبل قنشل كها كم وافو اي كفتن بمورادو فردو تسعره هيواتو خام مدري تمنقسا يامو نولدو من كزنتو يخل زغال زي زنبب نيرو زي سمعو نيرو مالك فليبوس كربيلو ازي مسمعه بتبعات ازي تنببوس تستوعلدو اللوخا يلو حاتتو أنت سلوب إثيوبياوي سلوب دما هذا قاخي مهارني كما يلو يخون اللي يلو يمل سلو مسوا أبصر جلا كغمت أنت سلوب نفليبوس مسحاتته مسوا أبصر جلا مستغمته أنت سلوب كعن فليبوس كم زيلو حاتيتوه أنت نبي بزعم منيو إذا زبل زلو بزعبا رؤسدو ويس بزعبا خاليو زبل زلو اسكن قرني المنا كالوهو إلو نفليبوس تمحصنو إذا إثيوبياو سلوب كم زيلو زحاتة تولو مخنيات اللو إذا إثيوبياو سلوب صدق قدر لخلو كبر مركلو بزح ترجمات للسمع اب confusion اب دنگرگر زبالة نگر ينيرو اب تات متزلا جزي كابزي جميرنا ابزا ناي إسايياس صحف كما يلوم مستسلوب إثيوبياوي نحد حدوم كم تزراربو كما يلو تسلوب إثيوبياوي ناب امنت كم زبالة كنريوينا كبرنا املاخ يخون زيابير املاخ نزدليو يركب اللهم نتا تصمو نفسي كم تداوي زبلو ابرخام مدرب داخوينو كم تهرابا مدرب داخوينا انا عين ما تتنافق تنافق وجيابير كبرغنا خايدل لهو صماكال لهو نفسي ابدرق صمو بوتا خوينا تدليكالا كم زبالو
desperate koinom naib hakki bilbom bushtom tsidqi daliom naamlah zuwwo ziyabir yahfromni ziyabir fawri ziyabir brahani tnay romi tsahafi hawariya paulos ntaibil ziyabir nuwadun yesus kristos kwa khain hafe kabhab annas kamay كل مسؤول زي هبنا جيب نتحدى ودو بفقر تدرخو كيد لنا يو خلنا اقوى قنا حتى ان كلنا حمزت قلنا خيد لنا يو خلنا نودو سديدو مقدم دحان زدالو لنا جيب هير كما يقدى نزدليو جيب هير زي ركب اللهم مصحف كدوس كنا نببك لنا እግዚአብሔር ንዝደሊዎ ከም ተረኽበሎም ንዝፀምእዎ ፅማቶም ከም ዘርወየ ንዝጠሚዩ ጥሜቶም ከም ዘፅገበ መንፈሳዊ ሸውሃቶም ከም ዝመልአ ናይ ውሽጦም ሰላም ዝመልእ ኣምላኽ ከም ዝመልኦም እዩ ቓል ኣምላኽ ዝነግረና። ስለዚ ንእግዚኣብሔር ድለ እዩ፣ ንፅድቂ ዝማ ንፅድቂ ድለ፣ ንምሕረት ድለ፣ ንሰናይ ነገር ድለ። عينتها غب كل العيل كان بجياب هير قبر رديتي سكابه يزمصني كاب خرانات ايكونن كاب سماين مدرن سبترك جياب هير عينتينا بجياب هير العل الله خن جياب هير دليل الله الى الله قال املا جياب هير دليو بتزركبل سعد دليو قربا خلو انصوعي كركبلك كما تصيو جياب هير يركبي كم سبا ايكونن بملو لبام نزدلي وخركبلهم زاتو كيدان سلازدلو قال سلازدلو بملو لبهم انت دلهم منس كترخبوني هم زبل املا سلازغنا قالو خاب زحلف سماين مدرنك حلف يقلل ناملا خدليو بملو لبخا دليو بملو لبخا دليو اذا زمن زي اغزابير زدليه له زمن اذا غزي زي اغزابير تصوحلو غزي لبنا نملا سمونا باغزابير እግዚአብሔር ንጸዋዕ ጽድቃ አምላክ ንድለ ገጻ አምላክ ንድለ እግዚአብሔር ክርከበልናዩ እትን ወዱን ኢየሱስ ክርስቶስ ከይና ሐፈዛብና አምላክ ጽድቁ ቦድ ጌሩ ዝገለጸልና አምላክ ክንደለ ይኸልና ጽድቁ ክንጸም ከለና ጽድቅ አምላክ በኢየሱስ ክርስቶስ ናና ድማ ይህበናዩ እግዚአብሔር እግዚአብሔር ይባርኩም ጸጉ ይብዛልኩም ሰላሙ ድማ ይሃብኩም ابتزمت زيخ ساعن الراخب ابتزد اللهم سلام املاح مس نفس وقفكم يخون بروخ ليتي اكبر لكم دعان حضروا